Et à tous chez Cuisine Malais. Aujourd'hui, mes amis, on va préparer couscous au poisson. Les ingrédients pour la recette, il me faut tout d'abord du poisson, du couscous, d'huile d'olive. Moi, je prépare pour 8 personnes. J'ai pris 1 kg de couscous. J'ai pris 2 poissons. Alors, on a dit couscous, poisson, d'huile d'olive, de l'ail. Les épices pour le couscous, c'est un peu spécial. On utilise du cumin. On n'utilise pas ras el hanout. Il ne faut pas utiliser ras el hanout. Il faut vraiment que vous mettez du cumin, de sel, curcuma et poivre noir. Tomate concentrée pour 1 kg de tomates concentrées. J'ai mis la moitié d'une boîte de 1 demi-kilo. Paprika, 2 cuillères à soupe. J'utilise parce que le couscous, il faut qu'il soit rouge. Les légumes, alors j'ai pris 2 oignons, du courge, des pommes de terre et du poivron. Voilà tout ce qu'il faut pour préparer un bon couscous au poisson. مرحبا بكم اصحابي وحبايبي في كوجينة مالية. اليوم باش طيبوا كسكسي تونسي، كسكسي بالحوت، معروف كسكسي تونسي بالحوت. شنو يلزمنا؟ فما ناس طيبوه كسكسي بالحوت من حوت وكهو ما يحطوش الخضره. انا مش نحط الخضره في الكسكسي، فما ناس ما يحطوش مع الحوت الخضره، هذيك حاجه اختياريه. انا مش نطيب الثمانيه من الناس. خذيت كيلو نتاع كسكسي، كعبتين حوت، كاس زيت زيتونه. على الكيلو انا نستعمل شطر حكه نتاع طماطم كونسونطري، وخذيت زوز مغارف فلفل احمر، وما يكونش حار ولا حار كيما تحبوا انتم، شكون سا ديبون لو غو. ويلزمنا الحوت راه ما نفوحوش براس الحانوت، يلزمنا نفوحوه بالكمون، ما فيهاش كلام. الوقت نطيبوا بالحوت يلزمنا نستعملوا الكمون. خذيت الكمون، خذيت الكركم والفلفل الاكحل وشويه ملح والثوم والخضره. خذيت راسين بصل، خذيت القرع الاحمر وبطاطا وفلفل اخضر، وهذه اختياري، كل واحد يحب الخضره اللي يحب يحطها. من المستحسن يكون في قرع احمر ولا اخضر مع الحوت، يلزم الخضره هذه، وكما تحبوا انتم، حاجه اختياريه هذه. وتابعوني تشوفوا كيفاش نحضروا الكسكسي، تحفون الاخر، خاصه في السخانه نحبوا الكسكسي بالحوت، هذه الناس كلها تعرفها. تابعوني تشوفوا كيفاش نحضروا الكسكسي مع بعضنا. La première chose, mes amis, on va préparer les graines de couscous tout d'abord. ناخذ الكسكس نتاعنا، 30 grammes de couscous. Et toujours les secrets de couscous, c'est les graines. Lorsqu'on prépare les graines bien, c'est-à-dire le couscous il est bien réussi. نملحوا الكسكس نتاعنا، نصبوا شطر الكاس نتاع الزيت، لا مواتيي on va mettre. نخلطوا راهو الكسكسي لي غران لازمها تتخلط بالقدا بالزيت باش ما تكعبركمش من بعد وما تقلقكمش، والكسكسي نتاعكم يجي تحفون الاخر. ناخذ الماء بارد، فوالا، كيما تشوفوا يلزم الكسكسي نتاعنا يكون مغطي بالماء بالطريقه هذه. نحطوه على شيره ونمشوا نحضروا الصوص نتاع الكسكس نتاعنا. Voilà, on va le laisser à côté et après on va voir la suite. Je coupe le poisson, on va le couper. Maintenant je prends de l'ail. لازمنا نفوحوا الحوت نتاعنا قبل كل شيء. نحط بالقدا الثوم، لازمنا نحط بالقدا. faut mettre bien de l'ail. Maintenant on va mettre les épices. Je mets du cumin, sel, faut bien étaler les épices. لازمكم تفوحوا بالقدا الحوت نتاعكم.
On le met à côté. نحطو على شيرة. حطيت الماء يغلي باش نمرق بيه الكسكسي نتاعي السقا نتاعي. Je prépare l'eau bouillante pour utiliser pour la sauce. Je coupe les oignons. قص البصل نتاعي. قص الثوم زاد كيف نتاعي. ناخذ المقفول نتاعي. Je mets de l'oignon. Je mets tomate concentrée. Paprika. L'huile d'olive. زيت زيتون. نحطهم على النار يتقلاو مدة 5 دقائق على الأقل قبل ما نحط الماء السخون. On va le faire revenir sur le feu pendant 5 minutes. Après on met l'eau bouillante. Voilà, je vais revenir. Maintenant j'ajoute l'eau. Encore j'ajoute un petit peu. جو كور نغطي المقفول نتاعي ونخليه مده 15 دقيقه الصوص نتاعي تغلي ومن بعد نحط الخضره نتاعي. Je laisse ma sauce pendant 15 minutes et après j'ajoute mes légumes. Maintenant je m'occupe de mes graines. كيما تشوفوا الكسكسي نتاعنا هاك تشوفوا فارك ما شاء الله. On va le faire travailler un petit peu. Une fois que j'ai bien travaillé mes graines, je prépare ma couscoussière et je le passe qu'une seule fois à la vapeur. نخلي الكسكسي نتاعي يفور مره برك بالطريقه هذه 100% راه الكسكسي نتاعك يجيكم طايب بالكدا وما فماش حتى مشكله. كيما تشوفوا ها الكسكسي نتاعنا بالطريقه هذه راهي طريقه سهله برشا. اي واحد ينجم يحضر الكسكسي نتاعو مع داع الفوار مره برك. Après 15 minutes, je vais mettre mes légumes. تو باش نحط الخضره نتاعي بعد 15 دقيقه. نحط القرع نتاعي والبطاطا. Une fois que j'ai mis mes légumes dans ma sauce, je mets les graines à la vapeur. نحط الكسكسي نتاعي تو يفور. une fois حطيت الخضره نتاعي نحط الكسكسي ومن تو يفور باش نربح الوقت وباش من بعد نرموا الحوت نتاعي. انا حطيت الكسكسي نتاعي يفور في عقله. توا نحضر كسرونه باش نحط فيها الحوت نتاعي باش نطيب الحوت نتاعي. une autre casserole pour mettre mes poissons. J'ajoute après de la sauce. Une fois les légumes c'est cuit, j'ajoute la sauce. توا الصوص نتاعي طابت. ناخذ الصوص نحطها كسرونه باش يطيب الحوت نتاعي ترونكيل. Voilà, je prends un peu de sauce et je fais cuire mes poissons à côté. Je ne le mélange pas avec les légumes. C'est plus facile pour plus tard. Voilà, j'ai mis mes poissons sur le feu. Je les laisse 10 minutes à peu près. نغطي الكسرونه نتاعي. القرانه نتاعنا حضرت. On va mettre la sauce. Voilà mes amis, comme vous voyez notre couscous il est prêt, il est magnifique. On a ajouté une salade, c'est un repas parfait. J'espère que vous avez aimé ma façon de le préparer. J'espère que vous allez essayer chez vous. N'hésitez pas à vous abonner à Cuisine Mali et merci beaucoup et à bientôt.
كيما تشوفوا صحابي وحبايبي الكسكسي بالحوت حضر كسكسي خفيف وفيه الخضره تحفون ياسر. ان شاء الله عجبتكم الريسيت وان شاء الله تجربوها في دياركم، وما تنسيوش تمشيو لباج كويزي ماليه وتحطوا جيم اذا كان عجبتكم لي زيدي ولي روسيت نتاعي. تبقاو على خير وان شاء الله نتقابلوا في روسيت احسن.